آپ و ہما آپ ایں، رزق و روزی و ہما روزی ایں۔ ہاں۔ روچ و شپ ہما ہاں۔ ہاں۔ اے بس یک اے کار نہ کن، اے اشکا نشتہ وا۔ واہ، ہمشی کو الو کا پٹا۔ آ، واہ، واہ۔ بس جوڑے ردے برابر ہے۔ خیر وش ہے۔ واجہ خیر وش ہے، برابر ہے۔ طبیعت بخیر ہے، ٹھیک ٹھاک ہے۔ طبیعت بخیر۔ تو زراعت حالاں بدے۔ ما زراعت ہم سے مالک روگا سے بارے ما۔ او، ہاں۔ میں کار میں سے چار ہے، میں آ ہے۔ ہاں، ہاں۔ میں مردم شما ہے۔ تو اللہ۔ یکی دگی ادا بھی کار کا، اس پر دو مکنے سے ڈونڈا جائی۔ بس نبی۔ ہاں، یہ کاری نہیں۔ کاری نہیں۔ ہاں۔ تو نو وڑ پیمنٹ کا، تو یہ مال شما ہے۔ نہ، نبی۔ ہاں۔ ہاں۔ دیو مردم چانو۔ اے کار نہ کن، اے اشکا نشتہ وا۔ واہ ہو۔ نہیں تو اے کاری نہیں۔ ارے تو نے بچا دے، اے ایریا نو مردم دا شما ہے، دا میں مردم دا میں۔ من زانا۔ ہاں۔ من زانا، بلے نو دیگه نہیں، تو ہمیں پھر جانا بڑے۔ نو، ماہی مامی گوشت ما تو کرے مادر پھر جانا جائیں۔ ہاں۔ تو اس کے مردم مفتی آپ رہو گا، زبر کسی تو مٹی۔ اچھا، اچھا، اچھا۔ پریالا آئے ہو۔ ادا مطلب کائی بھی کسی کہاں بے بات تماشے میں۔ تماشے میں۔ ہاں۔ ہاں۔ شما، نو شما کاری نہیں۔ ما نہیں۔ ہاں۔ ما لنگی میں کاری۔ اے، او، بات ہے، مجھے بندے سنا ہے۔ ہاں۔ چھوڑ دے، بتی بات ہے گا۔ گاڑی لگا تا تو پتہ تیار۔ تو من کی تو کیا کے لگا پتے بنا؟ تو کیا ہوتا ہے، وہ کیچا بنا لگا۔ ہاں۔ کیچو بغیر کیچا مردم نبی تو نبی، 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 والا، والا۔ یہ پوری جان ہے وا۔ جان ہے ہو۔ یہ پتہ تے گندے گا نو؟ جی، گندے گا۔ ہاں۔ آج ہی پتہ ہونا ہوا۔ تو مرد بچار، بچار، مجھے پتہ نہیں گا۔ ٹھیک جانا باری بچائیں۔ ہاں۔ ہاں۔ تو منی وا نہ با۔ نہ با، وہ آئی ما کم کی پتہ وہ شما وتی پر نہ، وتی نہ کشت کنا۔ وتی وسی یلا چاہیے۔ ہندے؟ یہ شمے کا دی چون زمین آنگا واڈ لگی۔ ہاں، واڈ لگی۔ ہاں، شمے دن نا واڈ دینے برابر نہیں، برابر ہے۔ ہاں۔ ہاں۔ ذرا آپ دین دے۔ یہ کہ لوگوں نے آپ دات میں، آپ نے بابا نہ کہ بہت تو مطلب یہ کہ سنگا سر میں۔ ہاں، ہاں، ہاں۔ اور نہ بہت آپ نے زیادہ بھی تو پر آدم آپ رہا تھا۔ ساری چیزاں میری بڑے آئی جنے آدمی ہمارے۔ ماتیاں عبدالرحمن، یہ ایشان سرا کوئی مت، ایشان سرا، یہ واٹر کورس آنی سرا کوئی مت۔ ہمیں نے؟ ہاں۔ واجہ عبدالرحمن وشتر نیتا مرچی؟ مرچی نیستا، ہاں؟ تو تئی مردم شتگ آنگو کلاتک نیمگ جنازہ تو نہ شتگے گو؟ ہاں۔ تو کدی اتکے؟ تو پر دوشی اتکے؟ عمران زی ہمودا؟ اناں اتکگاں۔ عمران منا گوشی کہ ما اتکگوں و یک دو روچ ہمے، اچھا، ہمے دائیں مرچی، ما پجی اتکگے پدا؟ نہ، آ دے گاڑی اتکگ، ما دگری اتکگیں۔ ہاں۔ ہاں، من ندانیں مرچی نو اتکگاں، دوش گاڑی و اتکا، برا اتکا۔ اتکا تو شے؟ ہاں، ہاں۔ بس، صحیح، گڑا بارا ما بارے۔ یو۔ اچھا۔ بس، متے شہر امین نے، ہاں؟ یو۔ تو آ وقت ہے، اندگی وقت ہے۔ ہر کی؟ ہاں؟ ہاں۔ چی وجہ فرق ہے؟ یہ زبردست، جو آپ و ہما آپ ہیں، رزق و روزی و ہما روزی ہیں۔ ہاں۔ روچ و شپ ہما ہاں۔ ہاں۔ یہ بس یک محبتی۔ ہاں۔ ہاں، درد۔ درد۔ ہاں۔ ہاں، یک چیز درد دی مندے۔ بس۔ یہ وڑے آپ تری ہزار بیتے چیندے۔ اے نہ، ہزار بیتے چی۔ ہاں۔ بس ختم۔ ختم۔ ہاں۔ ہمیں چیز نہیں، اس میں تو گار ہے۔ گار۔ ہاں۔ وقت مردم ہم انو مثلاً تئی واجہ دین عبدالرحیم بوتا، اے وا ہمدا بوتا گرماگ داں بوتا۔ ہاں۔ اے ڈگارے نام، اے بندی مرچ، اے بندی نہ بوتا۔ ہاں۔ اے بلاہیں بندی بوتا۔ بلے، بلے، بلے۔ اے ڈگارے نام بوتا گگو۔ گگو۔ ہاو، ہاو۔ ہاں۔ گگو واجہ کجا؟ چیا کتا اے گگو؟ ہاں؟ اے ڈگارے نام گگو چیا کتا؟ گگو کوری ہمدا بوتا، گگو ہر وقت ہم کوری سرا نشتگاں، چک کتا، نشتگاں ہمدا۔ زبردست۔ ہاں، ہاں۔ اردو سے الو۔ اردو گوشت الو نا؟ ہاں۔ الو بلے بوما گوشی۔ ہاں۔ بوما گوشی اردو ءَ؟ ہاں، ہاں۔ ہاں۔ گگو گڑا من کلے گگو گوشا۔ گگو یکی ذات ہم اینو کم کستریں۔ اے کستریں، کستریں، ہاں، گگو۔ آ، ما نوشی کہ الو کا پٹا۔ آ، واہ، واہ۔ اے ہما بوم میں جا۔ ہاں؟ ہاں، ہاں۔ ہاں۔ الو کا پٹا چے گوشا توڑا؟ من نزانی ہمشی من شما درگیجے۔ آ، ایشی الو کا پٹا۔ ہمیں چیزیں۔ ہمیں چیزیں۔ الو کا پٹا۔ بتا، یہ الو میں سارے کار لگا۔ ہے نا؟ ہاں۔ ہاں۔ سمجھے تو الو کا پٹا۔ پٹا۔ ہاں۔ یہ پٹا بھی، پتا بھی چنا۔ پٹا میں اس کو تو وجہ۔ ہاں۔ الو کا پٹا۔ پٹا، پتا چک، الو چک۔ پتا۔ ہاں۔ پتا گڑا، گڑا ہم لفظ گڑا تئی، گڑا تئی ہمیشہ گڑا۔ من، ما ہمیں تئی پتا بھی گڑا، بلے پٹا میں اس کو تو الو کا پٹا۔ پٹا، یہ گپ عام ہے۔ آو، آو۔ آئی، آئی چوک نام چوکا؟ ہاں۔ الو کا پچا؟ پتا، ہاں، پتا چوک، چوک۔ پتا، پتا۔ ہاں۔ پتا چوک، الو چوک۔ ہاں، پتا، الو چوک۔ بومے چوک۔ بومے چوک، ہاں۔ ہاں، بس گوشی بومے چوک۔ بس بومے۔ ہاں۔ واہ، کیا یار۔ ہاں، صحیح واقعی وجہ۔ میں سے دوستی محبت۔ یار، ہاں۔ من بشیر اتکے دا۔ ہاں۔ اسی ما حاجی دادرمان عبدالرحمن شاہ رحمان۔ ہاں، ہاں۔ دپا نہ کپتا کا؟ دپا کا، دپا کپتے ما شتیں چدا۔ پدا ما، پدا ما شتیں شکروا، پنودیا۔ ہاں، ہاں۔ ادا حق نبو۔ نبو۔ ہاں، اسی چارا مردم اسی ہمیں دیانو؟ شو۔ ہاں، بلے، بلے۔ وقت دا شو۔ جی ہاں، سر۔ ہاں، گوشی کہ ما آ وقت من وطنی نہیں۔ وطنی نہیں، وطنی بیگانو۔ اچھا، اچھا، ہاں۔ چوک وطنی ہاں۔ ہاں، بس چوک، اچھا، چوک وطنی بوتا۔ چوک، چوک۔ بس شر رنگ گڑا۔ چوک وطنی بوتا، درو بوتا، کل جندی بچتا۔ ہاں، چوکانی ما تو پیسرا وطنی بوتا۔ آ وقت بوتا، آ وقت بوتا۔ نو کہ تو، نو تو تئی بوٹو بنگنا چا، ہاں۔ راضیاں شمارا اچو چاری بوتا۔ ہاں، پورا ظاہر کرتے جا۔ ظاہر کر، اجی ہاں۔ من روانو۔ ہاں۔ خیر واجہ۔ بس من شتا۔ اللہ سلامت بات ہے، سلامت کار بات ہے۔ نہیں جا۔ مہربانی واجہ، مہربانی۔ اے نو گڈگی ہیں، مئے جاگہ نشتگیں نو۔ او، اے مئے وراک ما نشتگیں۔ جی، اچار گپتا، چٹنی، اچار منع کنے۔ چٹنی گپتگی، آپ گونیتے۔ نو بارے چیاں پکا نہ کنے۔ من کہ ہوں نام نہ گپت، چیروکانی گونا کتگ انت۔ بارے پسند۔ مرچی نان و آچار جنے۔ ایک تو۔ اے واجہ حاجی ناشتہ کنگا حاجی۔ میں دیما گوں شیلانچ نام نہ کپت دنگا۔ تنگری آؤ۔ شیلانچ آؤ۔ اگاں مسافر تو کام آ۔ جی ہاں۔ مسافر کی میں قدم بھی۔ تے نان گوں، چٹنی گوں، حاجی۔ تے گل راج جیسا حاجی وا پدا گڑا ما شما گندو نندی کنن۔ شما چاران دے، انشاءاللہ۔ ہاں، گتا؟ آؤ۔ واجہ مئے چینل ءَ کسے سرپرائز بدے، لائک بکنے، کمنٹ بجنے۔ زبردست، پولے زبردست۔ چاروکاں۔ اچھا، گل راج ما ہمیشہ عبدالرحمن کمو، عبدالرحمن کمو ہم گندو نندی کو۔ ما آتکگیں تو سر بوتگی، ما دیما روگانا۔ اے ویلوگ ما ہمدا ختم کت۔ گل راج ما نو اتکاں واجہ گوما گندو نندی کو۔ اے ویلوگ واجہ گوما گندو نند شما چون لگت؟ الم وتی کمنٹس بدیے۔ شما وتی کل دریا، وتی کش و کرے مردمانیا۔ اللہ ءِ میار و باوٹیں ملانے نوکیں ویلوگے گوما، نوکیں جاگہیا شما ہمراہداری بکنے۔ روانے نوکیں جاگہیا، نوکیں مردمانی گوما انشاءاللہ۔